Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Parcours de français de la troisième année d'enseignement secondaire. Donc aujourd'hui, nous avons une activité orale, jouer des rôles à propos du problème du réchauffement climatique dans la page 99 et la page 100. Donc on va commencer par je comprends et je planifie. Donc il y a la présentation ديال le jeu. يعني لعب في القسم يتم لعب أدوار حول هذا الموضوع اللي غادي نشوفوه دابا. Donc premièrement je lis la consigne suivante. Donc présentation du jeu. إذن هذا le jeu de rôle كيفاش غادي يتم. Les participants divisés en deux groupes sont invités à présenter des pays. يعني هنا les participants يعني المشاركين غينقسموا لجوج أقسام باش غادي يقدموا راسهم بحال هما لي بيي سوا او جينيراتور دو لا بوليسيون. كاين دول اللي هي يعني كتساهم في لا بوليسيون في التلوث، يعني مولده ديال التلوث. سو سون لي غران بيي اندسترياليزي، هما الدول الكبيره والمصنعه. سوا سو فيكتيم دي زيفي دو ريشوفمون كليماتيك، ولا الدول الاخرى اللي هي ضحايا ديال هاد يعني التأثير ديال le réchauffement climatique اللي هو الاحتباس الحراري. Après avoir reçu une fiche des informations sur les pays qu'ils incarnent, les groupes يعني من بعد ما غتاخدوا لا فيش اللي تحت اللي فيها des informations على الدول اللي كتجسد les groupes وكتقمص le groupe se présentent les uns aux autres. Et ils découvrent globalement que ces pays du Nord sont responsables، يعني الدول ديال الشمال هي المسؤولة على التلوث، et que ce sont les pays du Sud qui subissent les conséquences. والدول التي في الجنوب هي التي هي اللي كتخضع للعواقب والنتائج نتاع هاد لا بوليسيون. Les pays du Sud sont alors invités à exprimer leurs revendications afin de sortir de cette situation injustice. يعني الدول ديال لو سود يعني اللي كيخضعوا لهذا التلوث واللي هما الضحايا غادي يقدموا دي ريفونديكاسيون، يعني غادي يطالبوا باش يخرجوا من هذه الوضعيه هذه اللي هي غير عادله. tandis que les pays générateurs والدول اللي كتسبب هذا التلوث ont à y répondre en apportant des explications، غادي يقدموا واحد المجموعه ديال التفسيرات الضروريه. دونك هذا هو le jeu de rôle. Donc notez bien que pour préparer ce jeu, si les conditions le permettent, on peut visionner les documents. دابا إلا كانت الشروط ملائمة مثلا كاينة على الانترنت كيمكن نشوفوا هذا الفيديو أنا جربته ما خدمش. دونك سكيفي أنه غادي نعتمدوا على هاد لي شيفر. Donc on passe à la page suivante. Donc comment faire? Donc je prépare avec mes camarades le jeu de rôle. غادي نوجدوا le jeu de rôle. Je lis les documents et je dégage les informations nécessaires. غنستغلوا هذوك les documents اللي عندنا في la page précédente وغادي نحاولوا ندخلوا بعض les statistiques. Je prépare avec mon groupe les interventions. غادي نوجدوا التدخلات. Et je m'entraîne avec mon groupe la verbalisation des interventions. Consigne aux membres du groupe. Je m'entraîne à la présentation orale de l'intervention. Je prépare des informations que je dois dire pendant l'intervention. غادي نوجد المعلومات، خصني معلومات اللي نقول في التدخل نتاعي. جو ترافاي ما فوا، خصني نتقن يعني الصوت نتاعي. نعم. Mon débit pour une présentation خصها تكون claire واضحة. Je m'entraîne à la présentation par les gestes, les postures. إلا كانوا des postures ou des gestes يعني حركات. دونك هنايا يعني هنا فن الخطابة، يعني خص الإنسان يكون عنده فن الخطابة. Je produis, j'améliore, je présente mon rôle au sein du groupe. J'améliore ma prestation à partir des remarques de mon professeur. دونك هنايا هادشي كامل حنايا جمعناه في واحد جوج ديال التدخلات. كيمكن يكونوا التدخلات بزاف.
دونك هنايا انا دونك اختاريت جوج ديال التدخلات. التدخل ديال لي بيي دو سود، يعني واحد التلميذ غادي يكون هو اللي كيمثل لي بيي دو سود يعني دول الجنوب، واحد التلميذ من الجروب غادي يمثل لي زانترفونسيون ديال لي بيي دو نور. دونك غادي نبداو بلي بيي دو سود. دونك salut, donc permettez-moi de vous dire que vous êtes les pays industrialisés, donc vous êtes la cause de la pollution. يعني اسمحوا لي نقول لكم بان نتوما الدول المصنعه نتوما المسؤولين على لا pollution de l'air et de la fumée de vos usines، وكذلك داك الدخاخين اللي كتخرج من المصانع ديالكم. c'est vous qui provoque le réchauffement، دونك نتوما اللي كتسببوا لنا الاحتباس الحراري. les statistiques et les chiffres، يعني الاحصائيات والارقام كتبين que les États-Unis de l'Amérique et la Chine sont les pays les plus industrialisés du monde، هي الدول الأكثر صناعة في العالم، et dont les usines rejettent d'énormes quantités de dioxyde de carbone، حيث أن المصانع كتنبعث منها يعني كميات هائلة من ثاني أكسيد الكربون، jusqu'à 5 مليار دو طن. هادشي شفناه في الإحصائيات في الجدول في المبيانات. دونك نو لي بيي دو سود، حنايا الدول ديال الجنوب، حنايا دي فيكتيم باغ سيت سيتوياسيون، حنايا ضحايا بهاد الوضعيه هادي. فو بينيفيسيي دو فو زاندستري، نتوما كتستافدوا من الصناعه نتاعكم. et nous en supportons les conséquences، حنا كنتحملوا العواقب. دونك لو مومون اي فيني، دونك الوقت جا pour vous de réfléchir، خصكم تفكروا au moyen de réduire، تفكروا في الوسائل باش تنقصوا من هاد الظاهرة afin de préserver la planète. إذن باش حنا ما نبقاوش ضحايا ديال هاد الشيء، وفي نفس الوقت باش نحافظوا على الكوكب نتاعنا اللي هو الأرض. دونك هادي سيت اون انترفونسيون ديال لي بيي دو سود. بالنسبة للانترفونسيون ديال لي بيي دو نور، donc salut, donc nous, les pays industrialisés, nous ne nions pas notre responsabilité. حنايا الدول ديال الجنوب ديال الشمال ما كنكروش المسؤولية نتاعنا concernant les émissions de dioxyde de carbone، فيما يخص انبعاث ثاني أكسيد الكربون. mais nous sommes des pays dans notre économie، حنايا دول حيت الاقتصاد ديالنا كيعتمد على لاندستري، كيعتمد على الصناعة. et nous essayons toujours، ودائما نحرص على أننا دو ريدوير هاد سي فينومين، هاد الظواهر ديال التلوث والاحتباس الحراري، et d'utiliser les énergies renouvelables، يعني كنحاولوا نستعملوا الطاقات المتجددة لأنها هي نقية. notre responsabilité envers l'environnement est une responsabilité partagée، ولكن في نفس الوقت دابا الدول كتتكلم كتقدم دي زيكسبليكاسيون وكتدافع على راسها، دونك كتقول بان المسؤوليه هي مشتركه. اي سي بوكوا نو دوفون تو بريسيرفي، ولهذا حنا كاملين خصنا نحافظوا على لي فوغي. انكوراجي لو بوازمون، وخصنا نشجعوا التشجير. كي كونسيست ا موديري l'air، يعني باش نلطفوا الهواء. car ce sont les plantes qui vont absorber le dioxyde de carbone émis. إذن الحل هو أننا نكثروا من النباتات، نكثروا من التشجير باش نقصوا من ثنائي الأكسيد الكربون اللي كينبعث من المصانع. دونك هادي سو سون دي انترفونسيون. فوالا دونك هذا كل ما يتعلق بهاد لا سايونس. دونك بقات لينا هاد جو ميفالي، جي شوازي لي زانفورماسيون بيرتينون، اختاريت يعني المعلومات الدقيقة. ما فوا اي كلير، واش الصوت ديالي واضح. مي جيست سون ادابتي او سيتوياسيون، جو سي ترافايي اون جروب، واش كنعرف نخدم في الجامعه في الفريق. دونك هذا كل ما يتعلق بهاد لا سيونس كونسيرنون لاكتيفيتي اورال، jouer des rôles à propos du problème du réchauffement climatique. دونك هذا نموذج. اذا احنا كنعطيو واحد النموذج والتلاميذ خصهم يطوروا عاوتاني من عندهم شويه. et voilà, je vous remercie.